نعم تو جو بوزمو زا دبن حدز مولوی صاحب چی کیا ونن گوبچ خبر چھن زاننی کا ربس ونے ایسا چھ پیر پنی گا مے تمی ساجی گزن مرید چشت من ونن یوڑے چکے موجو باو مینش تو چھ میگا سمجھو چشینا ہو مسئلہ گئی چشینا یہ مسئلہ گئی وان تو مولوی صاحب خبر چھ کیا ورن کی الٹ شٹ کتھ چھ نہ مثال کا گزن تو جو بوزمو دین پیر تو جو 100% زان بے جو اندر کی نتس کیا ونن وے مولوی صاحب ونن اوا اوا تو نہ تو چھ اس پان مشمی دین پریزنٹ نہ یہ پریکٹیکلی یم کتھ یہ تے اس بارو شاگ مولوی صاحب نے کتھن پھٹ کر بہ سو تو یوڑے پلناون تم چیز میں یہ چھنا پتہ اس چھنا کی جنک پائے ون کیا چھ گسن وچھو کیا سمپلی تم تو مطلب سنا سا سو سکیلا سا لگ جو تے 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 پھر دو تو ماجود اپ نے الگ الگ سو چھ علم غیر زانن کی کہیں چھ زانن اللہ الغیوب کو چھ اور بے چھ رب سین قدر گاوی کی چیز یہ چھ گا استعمال کم وجہ اونج ناو کرنا کہ انسان یس تو اندی قدر گاو چھ رب سین قدر چھ گاو چھ تفرز علم طیب پیر آسان پیر تم جودوگر شیطان پیر تمو شیطان ہچم جودوگری ہچم تم رات سجد کران یل کھان وا دس مجھے پانی نماز پڑھا اہن ون پہ مولوی صاحب نماز پتہ پڑھ جماعت یہ کت پہ ربس کن نیت یہ نیتس پہ ربس کان تھی نیت بہت کران پھلانس سجد ابلیسس سہ مشرق اعظم یہ کت پہ درمدر نیتس پہ تم رات سجد کران اسجد لک یا ابلیس اسجد لک تم رات کران ژتجی دہن سجد یم تھی تاور دبک ہاتھ مولوی صاحب پھلان تنس تاور تھی کران تک الٹ میں نیو مانا یہ شیطان آن کی تم ژتجی دہن رات عبادت کران مگر کمس سجد کران تم قرآن پاک لکھن چپنی کھورس تل کی نعوذ باللہ تم پیشاب سیت قرآن پاک قرآن پاک بڑھراون ژتجی لیٹرین اندر یم سیت تم ابلیس کیا گسن خوش تم پہ تم سو چیل چاند اہ کر نیت سے چکر ہمس پھل تم جد گری بلیک میجک یتھ ون چھو اچھا ام پہ کیا گھن تم شیطان خبر دن بیاضی لفظ یہ سا یہ عام لکن گم تصور اخر حد پھلانی کس تانی توحید وول پیر وار بوزو یہ سہ توحید وول جن پیر تہ بوزمت یہ کت تان کس تان توحید وول جن پیر تمس جن سہ مشرق مشرق سہ انسان کی تمس یہ سوری فراڈ 100% فراڈ سہ توحید وول پیر پان گمراہ ژنمت کم کر تم جن گوڑے کتھ تمہ آمت تک کم جن نہ حض یہ صورت الجن پڑی کتھ تیل گھنٹہ حافظ قرآن سری جن پیر اہن تم سوری جن آن کس لٹ پورمت جن کماون یہ اسلام کن جائیں کھانا ٹرمے نہ موحد جن یہ کم وون سہ موحد یم سہ جن فی الحال ام سندس کنٹرول من سہ شخص تمس زن تہ جن وچمت قرآن کر بیان کہ تھی ہوں سہ وچت ہو تم سند قبیل تو سہ تھی وچن یتن تھی ہکن تمس وچت اس تھی جن کمو تہ کیا پتہ سہ مومن جن کن سن اپز ون بہت مومن سہ تھی شیطانی کت کر ڈراما بزی کر یہ پتہ تمہ جن نا مجھے پتہ یہ بالکل ٹرم 0% شیطانی ٹرم کھن سانہ خاطر جن پیر ون پیر آن ضرورت کھین کس نہ موحد جن پیر نہ ہوئے ہاں قرآن زنی تھی یہ سورہ بقرہ پڑھو ان شاء اللہ جن پن بلائے تصرف تصرف تمہن کر ڈسپٹے گھس تمہیں ڈسپٹے گیا اکہ بجے پہ چھٹی گئی تمہن ان شاء اللہ سورت البقرہ یہ جن پیر ون پیر گھن نش توحید والن جن پیر نش یہ شیطانی ٹرم نو آمت بنا توحید وال جن پیر تمہن کتھ لکھت اچھا توحید وول سہ جن کس تاج ماتا سہ اصل پہ شیطانی کرنا اور یہ گھس تمہن یاد اس تھی ماجہ ہند ناؤ پرسو نا ماجہ ہند ناؤ تس مولوی صاحب مجھے یہ پہ گا رات بہت کھوچان دبی ون سا ماجہ کیا ناؤ دب جی یہ اصل شیطان اس تھی ماجہ ہند ناؤ پرسو سہ بذات خود آن جودوگر پہ توحید وول ناو پنس پانس ومس جن الاٹ گا ون جن یتن جن پیر یتن بہت امس وی آمت پنی بیٹھک پکان اخ برہ برہ چھ پکان تھی میگا سمجھ اما یتن صاحبہ اخ جن جن چھ اندر کن بہت سہ مجھے نظر گھن مگر سہ شیطانس ترا کنس من خبر جن چھ بذات پیر چھ بذات پہ ہکان جنس وچ کی تم کمومت مگر خبر چھس تی ام پہ سات مثال ہوتین لوگ پکان تم آز ونس پیرس نش ہوچن زن نمبر پیر شیطانی کش پہ مشرق شرک کرن وول خرافات یہ قرآن پڑھن تو فوجن گیا تو مطلب نیرس مطلب زار ہش
مطلب اڑین نہ ونچھو گئے پے انشاء مشرک ہزن نہ چھ قران پڑھن چھ ہرچ قران ہیکو پڑھ زڑ چھ نیو مرادین بسمن بس پیرا سے کی زڑ نیر یہ کہ سونن ہمیشہ کس مولوی سے ٹھیکو قران مجدس سو پڑھی قران دی قران کس کس پڑھ وچھ یمس دو چھ دوا کس کھے مولوی صاحب کے دوا تے موک تے دین کس پانے شفا ان یمس دو چھ تمس چھ قران پڑھ تو چھ میگ سے جو یمس سرجری کرن جی یمس کائن شی یوٹیرس ایتھ جس کیا چھ تن گال ولر مس آپریشن کرو محل کے بدل تو شخص نہ مولوی صاحب نیون حج کرا سو تے تمس کے پانے سر دم سی کم اس کم عقل کو یمس دو چھ سگس قران پڑھن پان الا بذکر اللہ تطمئن القلوب یمس جی دل سکون مر جی علا کل کافی چن بدل آو جن پیرس نش ولا دے ایم چھ اسن نبر گنی تھمی جیلے چاڑی جن لگت تم کیا کرن کام نبر کیسے سن لوک پانے کرن کہتی ہے یہ تن جی بیت وائر بیت پکن پیرس نش ایم جی پانے کرتے شاد جیسا نہیں ہو سب سکے ڈٹا میں تاز میں اسیت فرٹ کوئی میں بچے بنا جی پندا بری گیس بیچاری کھاندرس تو ون یس خوش نہ جی شی جن بوزن ایم کہتی ایم کیا چھن جس کیسے فائنل ڈیسٹینیشن نش وات بروٹ نے ٹونی کہت کرنی تے نہیں مشی دیسی پارس تے آیا پتر تے تو پد ہو اصلی کہت نہیں مشی اوے اوے لگے میں اچھی یادی بیچاری دکان سے کاروبار اس کمی گم تو تک چھس ونو ون یلی یہ کوش بوزن جن چھنا بوزن یہ کیا چھو امس تراون ہت حظ ہوکے چھنا ہو کرین فراک دار لگیت لیدر سرڈ لگیت امس چھ بھائی سن دو دائی بھائی سن مسئلہ بچائی دوں بے چھ امس کاروبار مس یلی پیر چھ ادوا ہت ہے گبری یت کیا میں جن فیکٹری یہ رہی بچ فیکٹری چھا آ یہ کیا یہ چھ بنن سیمنٹ یہ چھ بنن دو یت کیا فیکٹری چھا تو یہ پر چھنا پڑے امس ہوش چھ بتا لگی ہا بلائی پیرا بھائی اوے چھ صاحب زے چھ مینس دو دس برابر وچت آ یہ کاربار آج کپڑ کار یہ خطا لگ گیا بلا یہ مے مسل یہ کم کور جنن تھوس گوڑے کرت وچو ون دے حد مولوی صاحب چون چھ بہان کھین سیدھی کتھا بہ دم تھی بیاکھ سکل چھوٹ دم تھی پھر امس جن پیرس ون ہے پیر صاحب مطلب روز مطلب گ سیدھی کتھا تر ون تی فکر دس تل حس پیر چون بہ کیا سوچن ونکس ون اگر ماجہ ہند گوبرا چھک یہ تھی سوچو کی ہرتالو پرتالو کرفیو سوچو کی سوچو برو کی تھی یہ مسئلہ پیر دن ون پیر صاحب بہ کیا سوچن چھ اگر میں اوڑے ون چی بھائی سن دوست چھ فلانی مسئلہ ون بہ کیا ونکس سوچن ون تیل اگر چھ ماجن گبرا پزیورا ہیکیا کا ونت انہ علیم بذات الصدور اللہ سبحانہ و تعالی چھ دلن ہند راز زانن اور کت اختصار یت پٹھی کہ ساری کھت گڈنچ ضرورت سہ تعلیم تربیت گڈنچ یہ کہ توحید ہچو اللہ تعالیٰ سی وساوس دلس مند تہ پتہ شیطان ساری کھت کمزور شیطانس طاقت سہ صرف ہکن اکس انسانس وسواس ترت کیا ہس ترت پہ ات وسواس مجھ انسان بڑ بڑت گھن شیطانس مطلب مکر تم سیف سٹھا کمزور اگر شیطان آسان طاقتور تیل سی بنے مت غیر مسلمان سی شیطانی مثال تمس صرف وسواس تر وسواس تر اڑی وسواس مجھ پھٹن اڑی دن ہے آج بھی ہوگا اعوذ باللہ من الشیطان مطلب تر اللہ تعالیٰ سن تمس دور کر بڑ چیز توحید سے جڑو اور دوم چیز تقوا کرو اختیار تقوا کیا اختصار یہ اختتام